Wow. هلو شباب، راح نسوي تحدي انا منو؟ انا وكاكاو، okay؟ يلا خلينا نسوي التحدي، من يلزم اصبع منو؟ يلا نبلش. 1 2 3. Let's go back. Let's go back. Let's go back. Let's go back. Hi guys، مثل ما تشوفون هسه حاليا اقلعنا بالطياره، وين رايحين؟ المسبح طويل. وبلشت رحلتنا من هسه حبايب، اشوفكم بخير ان شاء الله، من ننزل راح اكمل وياكم. Let's go back. Let's go back. Summer air. والصباح الخير guys، شلونكم؟ شو اخباركم؟ ان شاء الله تكونوا بخير. انا هسه قعدت من النوم ورايح على الريوق، بس بعدني نعسان. المهم تعالوا وياي. صحيت كلش متاخر وباقي على الفطور 5 دقائق، اذا الحق الحق، ما الحق ما الحق. No es amor lo que tú sientes, se llama obsesión, una ilusión en tu pensamiento. الو، شلونك؟ شلون صحتك؟ شنو تقول اخبارك؟ غير تقول لي زين؟ يلا اريدك تروح وتشيت هناك بنص المي، تمام؟ بس هيك تروح ركض وتضرب شقلمبه بالهواء وبعدين تصعد double، وراها تاخذ كله وتنزل بالمي، okay؟ يلا تعال طقه، لا تحمى لا تحمى، تعال. يلا ميرو، اريد من تجي الطوبه راسا تشيت عليها وتجيبها بنص المي، اتفقنا؟ واريدك تطب جوا المي بعمق 13 متر ونص وتبقى ساعة وربع، okay؟ يلا go. رايحين على البحر ونريد نصعد منطاد، لان قالوا على البحر هواي شغلات حلوة. Okay, but so are you. The same flight, same row, the same hotel. شباب، راح اروح لهناك ولازم اصعد واجرب هاي التجربة، لأن كلش كلش عاجبني هذا الموضوع. يلا دقائق وننتظركم بالمنطاد. Blazing and amazing original General Levy in the building alongside the big bad tiger monkey. Fat me Scoop! Majestic! Come on, come on. And the world is in trouble. Here we go. Big thing. Yo, hey, hey. Peace, هاي العلامة مالتنا ال peace. Hi guys، مثل ما تشوفون احنا طالعين هسه حاليا، وطبعا شعوري كلش خايف صراحه، والشفقة اذا طارت تطلع الفضايح، مشط شعري. طبعا الشعور والله العظيم فد شيء خيالي، يعني ايش قد ما اوصف لكم ما اقدر اوصف، لازم الكل يجرب هاي التجربة. لك ما صارت بعدها، لا مستحيل. اتمنى تكون بس بدي يشوفون احنا ما يعني ما يلا تعال طقه، لا تحمى لا تحمى، تعال. يلا ميرو، اريد من تجي الطوبه راسا تشيت عليها وتجيبها بنص المي، اتفقنا؟ واريدك تطب جوا المي بعمق 13 متر ونص وتبقى ساعة وربع، okay؟ يلا go. رايحين على البحر ونريد نصعد منطاد، لان قالوا على البحر هواي شغلات حلوة. Okay, but so are you. The same flight, same row, the same hotel. شباب، راح اروح لهناك ولازم اصعد واجرب هاي التجربة، لأن كلش كلش عاجبني هذا الموضوع. يلا دقائق وننتظركم بالمنطاد. Blazing and amazing original General Levy in the building alongside the big bad tiger monkey. Fat me Scoop! Majestic! Come on, come on. And the world is in trouble. Here we go. Big thing. Yo, hey, hey. Peace, هاي العلامة مالتنا ال peace. Hi guys، مثل ما تشوفون احنا طالعين هسه حاليا، وطبعا شعوري كلش خايف صراحه، والشفقة اذا طارت تطلع الفضايح، مشط شعري. طبعا الشعور والله العظيم فد شيء خيالي، يعني ايش قد ما اوصف لكم ما اقدر اوصف، لازم الكل يجرب هاي التجربة. لك ما صارت بعدها، لا مستحيل. اتمنى تكون بس بدي يشوفون احنا ما يعني ما خايفين، يصعدنا ازيد اعتقد لانه هو ما يصورنا. لا اخوي، انت نزل ايدك عم يشوفونا خايفين. لا لا، خليه خليه صعد اعلى شيء، اعلى اعلى. نريد نطلع، بس اكو شغله عبر الوقت مالنا 10 دقائق، فما نعرف اذا راح نلقاه او ما نلقاه، بس بدنا نمشي. والله كريم. انا وابو الليثين هذاك المكان يجهزون العده شباب. يلا ولدي، يلا طلعوا لي إياه هنا على البحر جاي. She brings all the boys that I got in their life. It's better than yours, damn right. It's better than. Don't act like you forgot. I called a shot, shot, shot. Better have my money. Like pop, pop, pop. Pay me what you want. Like pop, pop, pop. هاي هنا يجون هيك يوقفون مثل ابو الليثين يطقون صوره، الاجنبي منا، التركي منا، العربي منا، لازم يجازف ويحسس بالخطوره. Manavgat فلوس، einmal die, wo wir wollen, gucken. يقول ما شايل فلوس على حسابي. Und Manavgat فلوس, ich mache das für euch Reissalat. Unsere Kollege macht das für تكلمت euch بموضوع الفلوس. gegrillte Forelle und Hähnchen und andere Kollege macht راح das für euch نوديكم على الغوريلا Salat, liebe Gäste. ونعطيكم Essen wir سلطة. heute Mittag hier auf dem Boot. Okay، بال boat راح Und nach dem Essen fahren wir mehr raus wegen den Delfinen. راح ناكل chicken Wenn wir house. Glück haben, heute kann man diese Fahrt auch Delfine sehen. Aber نشوف wenn wir keine الدولفين. finden, طلعوا الدولفينات واخيرا. Pauline Süße. Wow، نزلنا هنا، هاي ال boat مالتنا، ومن هنا هاي الجهه نهر ومن هاي الجهه بحر. هنا درجة الحرارة 25 وهنا درجة الحرارة 14. هذا الماء حلو وهذا مالح. Okay، خلونا نشوف واطلع لكم ال view مال هاي المنطقة. Yeah. Better have my money. Y'all should know me well enough. Better have my money. Big don't call me on my bluff. Pay me what you want it. Ballin' bigger than LeBron. Give me your money. Who y'all think y'all frontin' on? Like blah, blah, blah. Big better have. Big better have. Big better have. Big better have my money. هاي وصلنا شباب، هذول المنقذين ينتظرون اليخت مالنا، صدق ال boat. يلا وخر من ظهري. صباح الخير حبايب، بعد 10 دقائق على الطيارة مالتنا، بدنا نسلم بس الأغراض، راح نرجع للأسف. بعد ما سوينا check in وهسه طالعين على الطيارة. Okay، اشوفكم بخير حبايبي، وان شاء الله اوصل بالسلامة، امنتج لكم الفيديو واكمله وارتبه، وان شاء الله يعجبكم. احبكم موت، اخوكم جعفر تيوب. لا تنسون subscribe للقناة، like. بعدنا جدد ما نريد like. Okay، يلا bye.